کستیں دگہ جست مست اچھا، ٹھیک ہے واجہ، بالکل تو صحیح گوشگے۔ جی ہاں۔ دگہ جست اشی کستیں پروگرام ءِ تہ مئے وقت نی باز کم ہے، تو مارا اے بگوش کستیں تئی یاداشت ءَ، تئی ذہن ءَ یک انچیں واقعہ بیتگ کہ ترا ہما واقعہ سک یاد انت؟ لالا، اللہ معاف بکن، ما اگاں واقعہ بیاراں، من نظر تو باریں باور کنے نہ کنے، باز کس کرا ما واقعہ آورتا۔ اچھا۔ تو آیا باز ہما کہ ہمراہ بیتی، ہاں، وہ تو ظاہر ہے دیتا نا من۔ اچھا، نہیں تا نہیں کرا، میں گشتا، بازا باور نہ کتا، باور نہ کتا، ما پدا چڑتگا، پدا چڑتگا، دومی روچا پدا استے منا روتے تو دار وشن، تو وشانا۔ مطلب چڑتگا بلے ما دار نہ بوتگا کتی۔ ٹھیک ہے، تو وتی مطلب چونے ما استے، مطلب داستانا بگشاں، مطلب بی وتی میں قصہ۔ قصہ کہ بیار ہم تو بلے۔ بلکن پدا استے، مطلب بچڑے نہ منا۔ نہ، نہ، نہ۔ نہ، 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 نہ۔ بالکل منا چڑے نہ۔ چڑے نہ۔ نہ، تو راستی گوشے، راست گوشے۔ یک رندے لالا ما کراچی ءَ چہ جو استیں بسے لوڈ بیت۔ ہاں۔ شرے نا؟ مطلب سالونک ءِ مردم منا گپت، گوشی است تو بھی بیا گوں۔ استاد مردمی تو اور بہ گوں۔ ما گو ٹھیک ہے بھائی، ما کائیں۔ گڑا ما راہ ءَ اتکیں، اتکیں ہنگول نے۔ ہاں۔ ہنگول ءِ کرا استیں، مطلب اور بوت۔ ہاں۔ اور تو پیسرا بوتگا۔ ہاں۔ ما سفرا اتیں، آئے گئے اتیں، ما مطلب اندر رستے تو باقاعدہ کور نو انچوشا نو گاڑی آپار نبی۔ نبی، کور ما آ دستا اوشتاتگ اتیں جیو۔ جی ہاں۔ شرے نا؟ انگورے گاڑی آ، ایک پا اوشتاتگا، مطلب ہرچ گاڑی کہ چور ہوگا بیتا، آ تو کور اے دستا بوتگا۔ ہاں۔ ہرچ گاڑی کہ استیں، مئے گاڑی تو آنے میں گوادر آئے گا بوتا نا۔ ہاں۔ آ تو آ کپا کور اوشتاتا بوتا۔ گڑا بھئی استیں، نی استیں، معلوم کت ڈرائیوراں ادا اودا مردماں چہ جست کتگ کہ بھئی اے انچیں مطلب کورا انچو آر کتا۔ نو باقاعدہ تقریباً تاکہ استیں 10، 12 روچ تک راہ بند ہے مکمل۔ اچھا۔ جام ہے، ہمیں وڑے مطلب اودا شیرے بوتا۔ ہمیں وڑا راہ بھی استیں تو کورا ہمیں وڑا آورتا بوتا۔ صحیح گوشے، ہو۔ گڑا بھئی ما تو استیں حیران بوتوں یار چی بکنے۔ تو حیران بوتا، تو پریشان بوتا، سالونک جن تو باز پریشان بوتا۔ اچھا۔ ما تو چو دلاسا دات سالونکا را، ما گوتا، اللہ مالکے، بی شوق بی اللہ مالکے۔ گڑا بھئی ہمشے شپ بوت۔ نے است کس نے، ہچ کس۔ تو گڑا من چیز کو، ما است زو ہمدا منا وتی ہارمونیم گونا۔ اچھا۔ ما ہارمونیم لائیں۔ ما است ہمدا نشتا۔ ہاں۔ اچھا، نی من ترا گوشی۔ تو لالا تانسین نام اشکتا؟ تانسین، جی ہو، تانسین نام اشکتا، بلے استاد۔ بلائیں استاد بوتا نا، آئیا جو تے وہدے کہ راگ کشتا نا راگ۔ جی۔ گڑا چی بیتا؟ جمبر اتکگا؟ ہاں۔ اور بوتا۔ اور بوتا، جی ہو، بالکل راستیں گپے۔ اشکتا نا؟ جی۔ ما بچا چی کنو؟ اچھا۔ ما بھئی میں راگارا جو استے، وہدے ما کہ چو ہلاپ شکلا تو ما کشاں کو نا۔ اچھا۔ تو چو بی، ترا باور کر چی بی۔ اے سجی شپ ما جنگا ہمیں راگا۔ ما تو پدا ہمیں راگ منے انچو مطلب پاپولر بوتا۔ ہے نا؟ اے ڈنے ملکا جتا، اودا پدا استے آل انڈیا ریڈیو والے پدا منا لوٹائتا۔ اچھا، ہمیں راگ جنگا۔ راگ گوشگے واسطہ خالی۔ اللہ معاف بکا، بلے ما نہ شتوں۔ اچھا۔ او ما بھئی، اے راگا را کہ ادا شروع کو نا، ما تو اچا صحیح نہ۔ او۔ بھائی رندا ما چارے سوب کے بوت۔ اچھا۔ بڑی پجرے ٹیما بھائی استے مردم گلا۔ اچھا۔ بھائی چی کرشمہ بوتا، اے شپے شپے سجی کور ہوش بوتا۔ اچھا۔ یا کہ کرشمہ چیئے بوتا۔ سرے نا؟ مطلب تو گانا جتا۔ راگ بزاں نکنے، راگ اثر بوتگاں۔ اچھا۔ اور منا چو، مطلب، گشتگے کہ استے باز مردم بھی ستکا۔ اچھا، تئی ہمے راگ ءِ اثرا ہمے آپ کورے ہشک ہشک بوتا، مکمل راہ بھائی۔ مردم ہم ستکا۔ او پدا ایشا معلوم بوتا کہ اے راگ ءِ اثر بوتا۔ تو واجہ ہمے راگ ءَ کمو چو چیڑینت کنے، گوشت کنے کہ کجام راگ بیتا؟ اے بلے اے راگ بیتا شیورنجنی ءِ توکا۔ اچھا۔ ایشی توکا پہاڑی ءِ بھی کسانیں رنگے ما، او پکڑ کلیان، آئی ءِ بھی کسانکیں جھلکے ایشی توکا ظاہر بھی۔ مطلب سئے چار راگ کہ تو ہور کے کنا نا، ہاں۔ گڑا تو استے ہمے وڑیں چیز بھی، یا تو بارش بھی، ہاں۔ مطلب اور بھی، یا تو زمین ہشک بھی۔ نی منی بات آ زمین ہشک بیتا۔ تو ہمے کمو راگ ءَ چیڑین۔ سوچے لالا، سوچے۔ نہ، نہ، خیر، ما نہ سوچے تو کمو کے چیڑینی ہے، ما زانے تو نہ سوچے، گڑا منی گوشا چے اون تک کے نا یار، باز، مطلب باز، تو کا باز طاقت مانے راگے۔ چہ بل، دگہ ٹائم دگہ پروگرامے تو کا ترا گوشاں۔ ٹھیک ہے، اگر تو گوشگ نہ لوٹی، گڑا ما وتی پروگرام ہمدا کٹنے، اگر نہ تو واقعی گوشگ لوٹی ہے تو اگر مطلب کمو بجنی یا کسانی شکلے تک گوشا چہ اندر اگر چہ بیشتر ختم بہ بی۔ چلو، ما کسانکیں مطلب کلی شکل ہاں، کلی شکل ترا گوشاں۔ بلے، بلے۔ گوشدار لالا۔ جی۔ اول انڈیا تو اشکتا نا؟ جی، جی، جی۔ اشکتا؟ ہاں۔ 12 بجے چہ رند۔ ہاں۔ ہما راگ کہ گوشگ بانا، آیانی توکا یک راگے سم، شکل ہمائی۔ ہاں۔ جی۔ جی استاد۔ استاد، میں تو راگ یار، تئی میں نہ، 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 ختم کا، ختم کا۔ جی، واجہ اے استاد وشان ات، شمئے دیما مہمان ات شمئے، شما چارت، من ایشی جست پرس کت، نی مئے پروگرام وہد ہمدا ختم بیگ ءَ۔ اچھا لالا، تو بگوش نی پروگرام ہلاس بیگ ءَ؟ جی، پروگرام ختم بیگ ءَ، تئی ما باز باز منت واریں کہ تو اتکے مئے پروگرام ءَ نہ، نہ، شرکت کت۔ تو چو یکدم آوڑا تو پرواہ نہیں، مسئلہ نہیں، ما اتکگوں۔ تئی پروگرام تو ہر وقت لوٹائے نا۔ بالکل۔ ما تو حاضر ہوں۔ چہ تو منا کدی اے گوش کہ تئی سر کیا رستہ بس۔ اے تو جستے منی، تو من بار بار ترا جستا ہے تو، تو منا گو من تو پروگرام کٹگ ءِ ساتھ ساتھ ترا گوشانے۔ تو مہربانی کن منا بگوش۔ خیر، ما ترا گوش، تو منی بگو، اے سوال تو کنگ ءَ پرچا منا تو بار بار ہمے گپ جنے کہ سر کیا رستہ، چی ہے تو اے گپ من جستا کنگ ءَ؟ لالا، منا شک بیگے کہ تئی سر ماتا رستہ۔ اے پروگرام ہمدا چہ ختم بیگ ءَ، استاد وشان۔ ماتا رستہ۔ ما رندا ترا گپ جناں، واجہ ما شما رندا چہ خدا حافظ کنیں۔ تو منا بولے بول۔ ما اے پروگرام ہمدا چہ ختم کنگ ءَ، دیم ترا شما دگہ مہمان شمے گونا ملاریں۔ چکے یا نا، منا چکے یا، آئی جو سے باز دیوار دیوار کشتا۔ آؤ۔ ما یہ سمجھے تئی وڑا سے سرا۔